بلوچستان ءِ دمگ تربت ءَ 290 ءَ چہ گیش تھیلیسیمیا ءِ آماچیں چک استاں، بلے بلڈ بینک ءُ تھیلیسیمیا سینٹر نیست۔ بچارے چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ مرچی الخیر الناس ءِ کمک ءَ کیچ بلڈ بینک ءَ آپسر فٹبال چوک ءَ تھیلیسیمیا ءِ آماچیں گونڈوانی واستہ یک روچی کیمپے جتگ۔ اے بابت ءَ کیمپ ءِ سروکاں گوشت۔ بلڈ بینک ءِ بلائیں ایریا ءَ ڈسٹرکٹ کیچ ءِ توکا انتہائی ضروری ایں، لیکن تھیلیسیمیا خاص کر مریضانی واسطہ۔ نوں ادا بلڈ بینک نیست ایں۔ نوں بلڈ بینک ءِ واسطہ اے سیاسی ہر چیز کہ مئے پلر استاں، مئے لیڈر استاں، تو اے ہماہانی ذمہ داری کہ پارلیمنٹ ءِ توکا اے چیزا چست بکناں، وقتی آ استیں افورڈ کت نہ کناں۔ بیوار باں، چہ کہ سیڈاں چہ کاہاں اکثریت مئے 80 فیصد کہ تھیلیسیمیا پیشنٹس ہستاں، آ انتہائی غریب متاثر مردماں۔ آیانا انچو پیسہ نیست کہ آ چمود چہ وتی ڈونر بیاراں گوں۔ اور ادا کہ کاہاں، ادا بازیں مردمانا رابطہ نیست، پجاروک نیست، آ کاہاں ہفتگ ہفتگی سول اسپتال نشتگاں ہونے واسطہ۔ اور ہمے جار کہ ما جتا مرچی سنگتانی یک پوریں رمانی رم اتکگاں اور یک شریں وڑے آستے سنگت اتکگاں اور مارا ہمینچو خوشی بوتا کہ یار مئے قوم مرچی یک آوازے سرا استے، مرچی انچو استے جمع ایں، بلکہ مئے بلڈ مارا کمتر ضرورت بوتا، مرچی مئے ہما یک ما ذہنے داشتا کہ مارا بلڈ انچو جمع کنگی، مئے ہما ذہن ءِ ہما چیا چہ ڈبل استے بلڈ اتکا۔ گڈسرا گوشگ بوت کہ ایوکا تربت ءِ تہا 290 ءَ چہ گیش تھیلیسیمیا ءِ آماچیں چک استاں، بلے حلقہ ءِ عوامی نمائندہ ءُ سرکار ءِ گوشاں مورے ہم نہ وارت۔ لوٹ کنگ بوت خدارا تربت ءِ تہا بلڈ بینک ءُ تھیلیسیمیا ءِ سنٹرے پچ کنگ بہ بیت، تاکہ مات ءُ پتانی چمانی کلہ جگرانی ٹکر یک پہ یکا ساہ مدینت۔ عکس کش اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔